جي دوستو بخشڻ ميراڻوي صاحب اسان سان گڏ آهي. سائين، هيوسٽن ۾ برسات جو موسم لڳو پيو آهي، ٿڌي. ها يار، ڏاڍو مزو لڳو پيو آهي ۽ پنهنجو مٿي ڏسين ٿو ته ڪڪر ڪارونڀار ٿي آيا آهن. ٿوري دير اڳ ۾ بارش به پئي هلڪي هلڪي. بارش به هلڪي هلڪي هلي ٿي. جي. ان باري ۾ توهان کي ڪا شاعري پنهنجي ياد اچي ٿي؟ اڙي يار، هڪڙو نظم ياد ٿو اچي پيو. واهه واهه واهه، شروع ڪيو بس. ها، اها ته برسات وسي ٿي پئي. ڪا ڳالهه چوي ٿي پئي. برسات وسي ٿي پئي، ڪا ڳالهه چوي ٿي. ڪا ڳالهه چوي ٿي پئي. واهه واهه. ها، پر ڪنهن جي لاء؟ پر ڪنهن جي لاء؟ هر صبح هوائن ۾، هر شام هوائن ۾. واهه واهه. مڌ ماکيون اوتيل هن ۽ منهنجي دريء کان ٻاهر. واهه واهه. ڪنهن وهنتل ٽاريء تي. ها ها ها. ڪا ڪوئل ڪوڪي پئي. واهه واهه. ڪا ڳالهه چوي ٿي پئي. واهه واهه. ها، پر ڪنهن جي لاء؟ وڻ به بيٺا آهن. وڻ به آهن نه سائين. ڪا ڪوئل ڪوڪي ٿي پئي. ها، ٿورو ائين ٿيو ته وڻ نظر اچن. واهه واهه واهه. ٻڌئي نه؟ هر صبح هوائن ۾، هر شام هوائن ۾، مڌ ماکيون اوتيل هن ۽ منهنجي دريء کان ٻاهر ڪنهن وهنتل ٽاريء تي ڪا ڪوئل ڪوڪي پئي، ڪا ڳالهه چوي ٿي پئي. ها، پر ڪنهن جي لئه؟ برسات وسي ٿي پئي. برسات وسي ٿي پئي. ها، وري آهي ته ها، سنگيت ٻڌان ٿو مان، ڪجهه گيت لکان ٿو مان ۽ پنهنجن اکڙين کي هن کڙڪيء جي هن پار ڪنهن سڏ جيان اڇلائي ڇا ڇا نه ڏسان ٿو مان. ڇا ڇا نه ڏسان ٿو مان. ڪڪرن جي جهوليء مان ڪنهن تازي گهاو جيان ڪا وڄ وري ٿي پئي. وڄ وري ٿي پئي. ڪا ڳالهه چوي ٿي پئي. ڪا ڳالهه چوي ٿي پئي. ها، پر ڪنهن جي لاء؟ ڪنهن جي لاء؟ برسات وسي ٿي پئي. برسات وسي ٿي پئي. معنيٰ هو جي ناهي ته پوء هي سڀ ڪجهه تڏهن ته اچي ٿي اها سٽ ته ها پر ڪنهن جي لاء؟ ها، پر ڪنهن جي لاء؟ ها. واهه. صحيح نه؟ ۽ يار، ٻيو هن جو بند هو، مون کان وسري پيو. ها سائين. تون مان رهيا آهيون، ڪئي ورهيه لنگهي ويا آهن. واهه واهه. تون مان رهيا آهيون، ڪئي ورهيه لنگهي ويا آهن. ۽ منهنجي دل آنگيان هي شهر به خالي آ. هي شهر به خالي آ. هن اجڙيل شهر مٿان. واهه واهه، هي شهر سائين خالي ڪاٿي آ، گاڏيون هلن ٿيون اڃا. اهو زمانو هو نه جڏهن مون هي لکيو هو. اڇا، ان مهل شهر خالي هيو. ها، هي نظم ظاهر آ مون اتي لکيو آهي. واهه واهه. پنهنجي سنڌ ۾. جڏهن شهر خالي، جيئن هاڻي ڪنڌڪوٽ ۾ بدامني لڳي پئي آهي، شهر خالي ٿي ويو آهي. ائين نه ڪر، پهرين نظم جي حسن کي برقرار رک، پوء ڀلي تون اوڏانهن هل. جي. تون مان رهيا آهيون، ڪئين ورهيه لنگهي ويا آهن، هن اجڙيل شهر مٿان برسات وسي ٿي پئي. ها، ۽ منهنجي دل وانگيان هي شهر به خالي آ، هن اجڙيل شهر مٿان. برسات وسي ٿي پئي. واھ واھ. ڪا ڳالهه چوي ٿي پئي. ها، پر ڪنهن جي لاء؟ ڪنهن جي لاء؟ برسات وسي ٿي. ڪنهن جي لاء برسات وسي ٿي. ها نه. واھ. هر منظر پس منظر، هر رنگ روشنيون، هر خوشيون ۽ اهي سڀ ڪنهن هڪ شخص جي ڪري هئڻ جي هوندي. هونديون آهن. انهن کي به معنيٰ ملندي آهي. برسات وسي ٿي پر ڪنهن جي لاء؟ ها نه. معنيٰ وو شخص تو شهر هي ڇوڙ گيا. ها. مين بال بنائون ڪس ڪي. بال نه، مين باهر جائون ڪس ڪي. باهر جائون ڪس ڪي. واه سائين واه، واه واه واه. سهراب ڇا ڇا ياد ڏياري ڇڏيو. ڪمال ڪمال. ڪمال آهي.